طبيعت خوش تبين كاد باش هشتي دست بكين اجي بابتي ما كرته هو نايكي بر پاری 136 بکن کرتی یکی یعنی کرتی ایکی قطابیان صح کنه ما ویری بیتم چه بر فیری چه بین زرابادا وید کرد و سره و جیره سکی ما چه یمه کرد و سره و جیره این صح کنه قطابیانه به ما چند بیتزا هنه ما بز بیتزا اکا هی ما چند هنه ما ایکا هی ما بز بیتزا اکا هی صح کنه قطابیان بیشتر دمی تشتکی دا بش که بود چند بشت یکسان در برین و هر بشکی شوان و بشان برای کردی دی بیجنی کردی کش کردی یکی کردی ایکی سکنی کتابیان بیجنی اوه ما بس بیزای که هی و هم دین دا بش که نبشان برای کردی دا بش که نبشان سکنی کتابیان یا دا بش که بشان اولی بس ما ایکا هی باش سحکنه بیوینه بیتزا کیش کرد او بشه بزالی سر دنوینید وقتی ما بیتزا خو قد کری مکرینه بش کیش کی بزالی سر سحکنه بزالی سر بزالی سر بیشتر بشه بزاریا دی چی دل کیری نویسی بشه بزاریا دل سری نویسی سری کردی سحکنه قطابیان سری کردی دی به پرتا بزالی سر جماره بشن یکسان دی سحکینه کامه چند گرینه چند بشت یکسان 1 2 3 4 5 6 مگرینه چند بش مگرینه 6 بش ام چه بیجینه جماره ایک او بزالی سر من بیجینه سره چکو ما ایکا جیرو کری و ام چه بیجینه 6 بشت یکسان جیره ما ایکا جیرو کری یا باید ایکش ششا ایکش ششا هکم بخونین دی بیجین ششک جماره بشت یکسانم بخونین دی بیجینه ششک ایک بش ششه بشت یکسان بنویسین و چلی بی چان نویسین سحکین قطابیان دی نویسین ایک سر ششه ایک جه ششه واتا ایک سر ششه جبیتزای جبزالیا یال سر سحکین قطابیان بیشتر آن اف شاریطه میاهی سحکین شاریطه ما ایک شاریطه هی میاکیریه چند میاکیریه 6 بش 6 بشت یکسان ایک بشه میاکیریه 6 بشت یکسان سحکنه و دی بیته چند دی بیته ام پرده که جوار گیرین دی بیته ایک ششا اوش ایک ششا هر ایک ششا همی پیک و دی بیته چند 6 سر 6 دی بیته ایکو درست بیشتر سره چیه؟ پیناسا سره چیه؟ پیناسا سره جماره و بشا تجمیرن و دنوینید جماره و بشن تجمیرن او دی بیت سره جیره پیناسا جیره چیه؟ همی بشت یکسان او تشتی دنوینید یعنی سره بس او ام بشه که جیرات کن دی چیته سری و همی یا امراد کن و نرا کن یعنی ابا بزالی سر و ابد بی بزالی همی دی بیته جیره دی بیته ایک سر ششه کرتن بشن بیزای ید بی بزالی دنوینی چندن ید بی بیشت کرتن بشن بزالی ید بی کرتن بشن بیزای ید بی بزالی دنوینی چندن 1 2 3 4 5 والجال ایکا بزالی سر بنشش اب همی پیک به دی بیته ایک بیزا نمونه بیشتر هر تشتکی دابش که اینه چند بشن یکسان صح کنه قطابیان نمونه ایکی بیشتر اوینه ایکی هی می دابش کرینه چند بشا 1 2 3 4 5 می دابش کرینه 3 بشت یکسان ما دو بششوانا یتران کرین دو بشت رنگ کرین اوت رنگ کری دی بیته سره رنگ و نرنگ دی بیته جیره دی بیته دول سر 5 اون همشین بخوینین دوش پنجان دو سر 5 یانجی دوش پنجان سکنه وینی با افوینه جی ما ویجی دابش کریه چند پارچه اکا دابش کریه چند پارچه اکا یک ثانی به تمی یک ثان 1 2 3 4 5 6 7 8 9 10 چندن
دهن دا باش کرینه چند بشا 10 بشا چند بش جی رنگ کرینه 1 2 3 4 رنگ کرین باش کتابیان 4 رنگ کرین دی چلی گین بشه خود چی گین دی بیته 4 سر 10 4 یه رنگ کرینه 4 آنجی 4 ده چونکو 10 بش بون 4 بش یه جیرا کرین آن یه جیرا رنگ کرین دی بیته 4 ده اگر ام بین نویسان جی بنویسین دی بیجین 4 دهان 4 دهان جیم سحكاني قطابيان افينا ما هي ابجي دو باش كريا چند باشت يكسون ديج برين باشت مكا چندن 1 2 3 4 5 6 7 8 8 باشت يكسونن هندك باشت چوناي رنگ كرين چند رنگ كرينه 1 2 3 4 5 5 جي رنگ كرين ابت رنگ كري دي بيتا سرا رنگو بي رنگ دي بيتا جيرا تا چند 5 سر 8 5 سر 8 كون بيب نویسین دبیتا 5 هشتان 5 هشتان بر پاره 137 قطابیان سحکنی بشتمه هجموردن و بشن یکسان کاغو خوب دانه بری لو بيجي تتشي باش يكسون بجميري وك شاشي كون حتى تشتكي تمام ديار بيت حتى تشتكي تمام ديار بيتن سحكاني قطابيان أبا ويني كري الشاش باش يكسون دي ويني إكيدا إيكوران كري بو إكسر شاشي ويني دوي دو باش يتران كري تدوش شاشا دوش شاشة دو سر شاشة دي بتا دو شاشة وين سي ترانكرين دي بتا سي شاشة وين چهار ترانكرين دي بتا چهار شاشة سحكي 1 2 3 4 رانكرينه يترانكري دي ما قد چتا سريج يترانكو برانك دي بتا جيريوا سحكينا بيري چند ترانكرينه 1 2 3 4 5 ترانكرين دي بتا 5 سر شاشة وینی دو ماهی که همیه تران کرین یا بویا چند یا بویا شش سر ششا و قطابیان سحکنی شش سر ششه یکسانه یکسانه چند یکسانه سحکنی بو تمام گوتما بسیاره چی بود بومه گوتما بشت یکسان پجمیره وک ششی کن حتی تشتکی تمام دست مبکبیت سحکنی ما همی ایک مران کرن و مهج مردن حتی ایکا تمام دست مکتی بشتما تتشی هیلا جماره آب کار بینی بو نواندن و کرده یکی سحکنی قطابیان سحکنی همی گابا اوه صفره دست بید کد حتی ایکه سکه صفره حتی ایکه سکه با صفر سر ششه ایک سر ششه دو سر ششه سی سر ششه چهار سر ششه پنج سر ششه بیتا شش سر ششه شش سر ششه سحکنی اوه ایگا تمامه با خالا اف سحکنه بی خالمانه خالا کاشین میاهی بشتمه جهی کردی پنج سر ششه دیار کردن سحکنه آباز بجهی بیاد دید بینی؟ پنج سر ششه بشتمه خالا کاشین دان نویره پنج سر ششه ما دیار کرد سحکنه نمونه شکار که نوی نمونه و الف هیلا جماره آن دابش کریا بو سیکان بو چنده بو سیکان سحکنه قطابیان صفره حتی ایگی دی این دابش کنه چند بشا سی بشا بشک دو سی بشک دابش کنه صفره دست بید کرد بشتن اف خاله سحکنه اف خالاشین جهی کردی اکسر سی دیارد کرد سحکنه آبه اکسر سی دیارد کردن اکسر سی دیارد کردن سحکنه قطابیان همی گوادی صفری دست بید کن صفر سر سی اکسر سی چونکو اگریا چند پارچه دو سی پارچه یکسانم باشه قطابیان دی باشه دی این سحکنه راهنانا شکار کردن راهنانا دی بسیارا دوی سحکنه او کرتن بشه ترانکیری دنوینین بنویسه به هر دو شیوه برانوسی و پیتی سحکنه قطابیان دی دست بگی 1
دو سه چهار اولی ما دست بچکر مهده هجمرین همیا برنگ و برنگ چهار چند رنگ کرینه یک دو سه چهارش سهش چهارا چند رنگ کرینه دوباره بیتان نه دوباره نه بس بردام ده بیتا سه چهارا سه سر چهارا اگه هم بین پیتی بنویسین ده بیتا سه چهاران یا دی بسیار عادی یا سیه سحکنه بشتمه اولی هم ده چکن ده اولی هجمیرین چکو افینه دمه یک دو سه چهار پنج شش ما چند تبون ما شش تین چند بشت وی رنگ کرینه دو بشت رنگ کرین یک دو رنگ کرین دوش چند دوش ششا نبیتا دو سر ششه هکر ام بین پیتی بنویسین دیبیتا دو ششان دوج ششان باشه کتابیان یا چاریجی هر وکیویه راهنان شکار کنه بسیار دوشت او کرتی بش ترانکیری دنوینید بشیوه رنوسیب کار اینانا سره و جره پیتیب کار اینانا پیتان بنویسه کتابیان سحکنه اوجه هر وکی نماند بریم گینه هم بسیارت بریم گینه یا پینجی دی این اولی چکن دی بشا هجمیرین ما چند بشت یکسان هنه یک دو سه ما سی بشت یکسان هنه ما چند رنگ کرینه دو دی بیتا دو سر سیه وگر ام بین پیتیپ نبسین دی بیتا دو سیان دوش سیان وشا قطابیان هنتیگه هشتن قطابیت خوش تبی اوه یدیجی هر وکی وی راهنانه ده شیکار کن بشتما کرتت ندیار سر هیلا جماره یا بنویسه کرتت ندیار سر هیلا جماره بنویسه ما هیلا جماره یا هی سحکانه بسیارا یازده ما هیلا جماره یا هی هیلا جماره صفره حتا ایگه گرینه چند بشت یکسان هشت بشت یکسان هشتن سحکانه قطابیانه بس صفر سر هشته ایک سر هشته دی باشه پاده جه کشکینه دیاره دو سر هشته دول سر هشته سی سر هشته چار سر هشته جه کش کردینه دیاره پنج سر هشته دست خوش پنج سر هشته شش سر هشته هفت سر هشته باشه جه کش کردینه دیاره کرده هشت سر هشته ندیاره و هشت سر هشته یکسانه ایک سکنه راهنانا دی یا دوازده اوجی مهیله کجماره یا هی صفره حتا ایکه صفره حتا ایکه یا کریه چند بشت یکسان ده بشت یکسان او کرده ندیار دیل جهیوی دانی صفر سر دهه ایک سر دهه دو سر دهه کشک ندیاره سی سر دهه چار سر دهه کشک ندیاره پنج سر دهه شش سر دهه هفت سر دهه هشت سر دهه کشک کرد ندیاره نه سر دهه ندیاره دیچه که نه سر دهه و ده سر دهه یکسانه ایک باشه کتابیان راهنان دی قطابیان دی سحکنه و راهنان ابت ما چکرین و او خما هوا هنده وانا چکن و ام هاتینه دمایا وانا خون